باع هذول شو يسوون؟ اسال اخوي، انا اندل خوش بوقه وبيها فلوس. وين هاي البوقه؟ قل لي. هذا بوكي هذا على كيفك، هسه نروح لها، بس اوقف خلينا نخطط اول مرة ولا نصيح لا واحد يسمعنا. ولك ذولا بيت من يردون يبوقونه؟ لك بيت هذا ابو حسين خوش بيه بوقه. ابو حسين يوم اروح وياك اخويا، لازم اروح وياك. والله قوم لنا اخويا على مود ما حد هنا. راح يبوقون بيت ابو حسين، ابو حسين جيراننا. يلا خلنا نمشي، يلا خلنا نقول لابو حسين. اليوم خلنا نشوف فليساتي. ايه خلنا ناخذ فليساتي. انا دافنهن شلون؟ انا دافنهن هنا. ايدني يا هي. اوقف اوقف خويا حسن اوقف. اقول لك احنا بيش نطقه؟ خلنا نجيب ذاك الكرك ونطقه فيه. واذا حشنا على ولدي مرقع على راسه. اعطيني يا انا طقه، يلا هاك اياه. عاد انا قلت غطيه وطقه. اخ يا ابويا راسي وين تمك؟ والله اقول لك شلون اخاف هذا مات. يلا شلون نشيله؟ اوقف تعال خلينا نشيل انا وياك، يلا يلا نشيل. اخويا خلينا نروح ندفنه هنا، هذا قبره نوم. والله اخويا خلنا ندفنه. ادفن ادفن يلا يلا خلنا ندفنه دفنه اخويا، خلنا دفنه دفنه دفنه. ايوه اخيرا دفنته. شوفوا ما هو دفنته. يلا ولك امشي لا يجي واحد. يلا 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 اركض اخوي اركض اركض اركض. اخوي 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 اخوي، ها اخوي اقول ايش عندك؟ اقول لك اخوي قلت له ابو حسين وقلت له كلها وبعدين اخذوا فلوسه. يا هم قل لي يا هم قلت له ابو حسين. اخوي هذا محمد وعباس وهم ذولا ربحهم، بعدين اخذوا ابو حسين طقوه وانا شفتهم ودفنوه غادي. ولك شلون دفنوه؟ اي اخويا والله دفنوه. ولك خاف هذا الزلمة عدل. قوم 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 شيله قوم، يلا يلا يلا. هنا هنا دفنوه هنا، تعال تعال هنا هنا. يلا احفر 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 اخويا احفر احفر. اي هذا طلعناه، يلا طلعناه طلعناه طلعناه. يلا يلا خلينا نطلعه، يلا يلا. ايه خلينا ناخذه للمستشفى. يلا خلينا نطلعه. شوف وجهه، يلا خلينا نشوف وجهه، يلا خلينا نشوف وجهه لا يختنق يا ابوي. اخ اخ اي اي هذا صحة صحة صحة. يلا يا الله صحة يا الله. شوف لو ما انا ما مندللت والله، لو ما انا عافية انا خوش واحد. اي ولك هذا قاعد قاعد. ابو حسين ابو حسين قعدت؟ اي قعدت. اي اي الله يعثرهم، باقوا فلوسي باقوا فلوسي وخلونا اتبهدل. شنو؟ باقوا فلوسك؟ يلا خلنا نروح لبيتي. يا الله يا الله يا الله. يلا مشونا مشونا. يا يما فلوسي بايقيني، يا يما يا فلوسي، يا يما يا فلوسي، يا فلوسي، يا يما يا فلوسي، امين الله يا فلوسي يا يما. عم انت تعرفهم من طقوك؟ والله عمي ما اعرفهم، انا رحت اشوف فلوسي ومن ورا طقوني على راسي، والله ما كنت ادري بيهم. اصلا انا قدر خذوني قدر، انا قلت خليني اروح اشوف فلوسي وبعدين هم طقوني. عم انا اعرفهم من طقوك، انا اعرفهم عم، انا اعرفهم، هم صحبانك، هم دوم يشون وياك. يا هم عمي يا هم قل لي بيهم. عم هم عباس ومحمد ذولا صحبانك. عباس ومحمد، عباس ومحمد يا وصفه يا وسوة الوصفة، بسيطة انا عليكم.